السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے پئے سارے بھرا خیر خیریت نال ہوسو۔ میں وی تہاݙی دعاواں نال ٹھیک ہاں۔ میں محمد زبیر سنے دے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ ہݨ تازہ تازہ میں وال کٹوا تے آندا پیاں، ݙیکھو۔ تے اتھاں سامݨے اساں کھٹ رکھیے سے تے ہݨ میں اُݙے جلدا پیاں، بستہ وی چا تے رکھیم، ادھا کم وی لکھیم، ولا میکوں یاد آیا، میں کہیا ولاگ اتھے ہی سٹارٹ کر گھناں۔ اتھاں ہوا ٻہوں ہی ٹائٹ لڳدی پئی ہے، ݙیکھو۔ ہیں واسطے اساں اتھاں کھٹ چائی ہوئی، کھٹ رکھیے سے۔ اے امتیاز بھائی وی سبق یاد کریندا ٻیٹھے۔ تے اے سامݨے میݙا بیگ پئے۔ تے اڄ تہاکوں میں آپدی رائٹنگ چیک کرینداں۔ اڄ دی مزیدار ویڈیو شروع کرݨ توں پہلے سارے چینل کوں سبسکرائب کر لو تے ولا شروع کریندے میں اڄ دی مزیدار ویڈیو۔ اوہ، میں تاں ابو دی جتی پا تے آ ڳیا۔ میکوں وݙی ہے۔ امتیاز بھائی، کتنی کلاس پڑھتے ہو؟ فرسٹ ایئر، 11ویں کلاس۔ اچھا۔ جی ہاں۔ اے 11ویں کلاس پڑھدا پئے تے ہوندا سبق یاد کریندا پئے۔ 11ویں کلاس اوکھی ہے، سوکھی ہے؟ بس پڑھوں تاں آسان ہے، نہ پڑھوں تاں مشکل ہے۔ تے اے سامݨے میری بک وی پئی ہے تے سامݨے پین وی پئے۔ میرا بھائی گھر او آمدے تاں ولا او کیمرے کوں پکڑیسے تے ولا میں تہاکوں آپدی رائٹنگ چیک کریساں۔ میݙا بھائی گھروں آ ڳئے، اے ݙیکھو، تے ہݨ کیمرہ پکڑیندے ہیں۔ آپدی رائٹنگ چیک کریندے ہیں، کجھ لکھی وی ٻیٹھاں۔ حضرت ابوبکر صدیق کے والد اور والدہ کا نام کیا ہے؟ اے ہݨ تلوں والد دا نام لکھی ٻیٹھاں تے والدہ دا نام لکھݨا ہے۔ آئے کیمرہ پھڑ۔ اے پہلا سوال کمپلیٹ کر گھدم، اوندا سوال وی لکھ گھدم تے جواب وی۔ تساں کمنٹ دے وچ ݙسݨا ہے کہ تہاکوں میری رائٹنگ کیویں لڳی ہے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد شعیب، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل زبیر RYK۔ میرے بھائی تہاکوں اپݨی رائٹنگ ݙکھائی ہے۔ اے وݙا رائٹر بݨیا ودے، ہݨ ایندا تے میرا مقابلہ تھیسے۔ ہاں بھائی زبیر، مقابلہ تھی ونڄے؟ میں مقابلہ کرݨ کوں تیار ہاں، انہاں مقابلہ کریساں انشاءاللہ۔ میرا بھائی وݙا تاں چھوڑی ہے، لیکن ہݨ ایندی رائٹنگ ݙیکھداں۔ جیں ٹائم اے تے میں کٹھے پڑھدے ہاسے نا، اساں ہݨ ہݨ شروع تھئے سے، کٹھے تاں کچی پڑھی ہیسے، ہݨ ہݨ تقریباً سال تھیندا پئے۔ تے میری رائٹنگ تھوڑی گھٹ ہوندی ہے، تے ولا اے میکوں آکھدا، میں تے کھلدا، تیری رائٹنگ گھٹ ہے۔ ہݨ اڄ اے تہاکوں ݙکھائی ہے، میری رائٹنگ گھٹ ہے۔ تے اے آکھدے، اڄاں وی تیری رائٹنگ گھٹ ہے۔ میں کہیا، چلو آپاں مقابلہ کر گھنوں۔ چلو ویور، نال مقابلہ کر گھنوں، وݙا رائٹر بݨیا ودے۔ اچھا، ہݨ لکھوں کیڑھا لفظ؟ توں ݙس کئی لفظ جیڑھا تیکوں لکھݨ دے وچ آسان ہووے یا صحیح لکھ گھندا ہووے، ولا میں آپدی مرضی دا لکھساں۔ ویور، میں وداں سکول چھوڑی، میں پڑھیا وی کائنی تھی، مسات امدا ہئی اینکوں پڑھاوݨ تے میں اوں کنے ٹیوشن پڑھیا۔ تے میں کوئی سکول زیادہ کونی پڑھیا ہویا، میں قرآن دا حافظ ہاں، ایں نال باقاعدہ رائٹنگ دی باش لیندوں۔ ݙیکھدوں جو کون جتدے، تساں کمنٹ دے وچ لازمی ݙسݨا ہے۔ اساں رائٹنگ the مقابلہ کریسوں تے تساں کمنٹ دے وچ فیصلہ تساں کرݨا ہے، ٹھیک ہے؟ میں تاں ایں پین نال لکھساں، توں بھئی کیڑھے پین نال لکھسیں؟ ݙو پین ہن، ہک اے بال پین تے ہک اے، توں کیڑھے نال لکھسیں؟ جیڑھے نال توں لکھیسیں، اوں نال میں لکھیساں۔ میں تاں ایں نال لکھیساں، اے تھوڑا بہتا موٹا لکھدے، ایں نال رائٹنگ میݙی صحیح بݨدی ہے۔ چلو ٹھیک ہے۔ اے ہݨ میرے بھائی دے نال لکھیندے پیوں۔ میرا بھائی وی آپ دا ناں لکھسے تے میں وی ہیندا ناں لکھساں۔ اے ہݨ لکھدا پیاں بھائی دا ناں۔ اے میرے بھائی دا ناں لکھیم۔ ہݨ بھائی توں لکھ، کیمرہ میکوں پکڑا۔ میں لکھ گھدم بھائی دا ناں، اے ݙیکھو۔ اے میں لکھیم تے ہݨ میرا بھائی لکھدا پئے۔ واہ یار، رائٹنگ تاں صحیح بݨائی ہے، لیکن ہک ایندی غلطی کڈھ گھدی ہے۔ کیونکہ میرا بھائی سکول کائنی زیادہ پڑھیا ہویا، ہیں وجہ کنوں۔ کیڑھی غلطی ہے؟ اتھاں یہ دا نا شوشا کانس پاتا۔ اونویں رائٹنگ میں ݙو تاں ولا ایں ودھ لکھیس، کیونکہ ایندا اپݨا ناں ہے، ایں وجہ کنوں۔ میکوں ہر روز بھائی اکھیندا ہے جو تیرے نال مقابلہ کریساں۔ اڄ مقابلہ کیتے بھائی، سݨا، منیا کونی منیا؟ حالی میں کائنی منیا، تہاݙے اتے فیصلہ ہے، جیڑھا فیصلہ تساں کریسو میں اوندے اتے مطمئن ہاں۔ تساں ݙسݨا کمنٹ تے لازمی ہے، میں جیڑھی چیز تساں کنوں پچھاں تساں ݙسیندے وی کائنا وے۔ اڄ تساں لازمی ݙسݨا ہے، روز نال لڑیندا اڄ رائٹنگ تے اے مقابلہ کروں۔ تساں کمنٹ تے لازمی ݙسݨا ہے یا میں ہرساں یا اے ہرسے۔ لازمی ݙسݨا کمنٹ تے ویور، تساں فیصلہ ݙیکھ تے سوچ سمجھ تے کرݨا ہے۔ میں ہک دا کم کمپلیٹ کر گھدم، او کیڑھی بک دا، اسلامیات the complete کر گھدم۔ ݙیکھو، اڄ میری رائٹنگ ݙیکھو، ٻہوں ہی اچھی بݨدی پئی ہے۔ پہلی دفعہ میں ویور اچھی بݨیندا پئے۔ پہلی دفعہ میں ویور اچھی بݨیندا پئے رائٹنگ۔ کونا میݙی ہے ایویں۔ نہ تاں میں تہاݙے سامݨے تاں لکھے، میری رائٹنگ ایویں ہوندی ہے۔ اسلامیات the complete کیتے ہیں تے ہݨ اردو دا لکھدے ہیں۔ بھائی اردو دی کاپی کڈھیں۔ اینوں وچ پا چا بستے دے وچ۔ تے اردو دی کاپی۔ یو لکھیا پیو سی آئی۔ اے والی کاپی ہے۔ میں نا کاپی دے اتوں ایویں لکھ گھنداں، اتوں پہلا لفظ، ولا ایویں پتہ چل ویندے جو کیڑھی کاپی ہے۔ یو نال اردو بݨدے نا، تے ہݨ اردو دا لکھدے ہیں۔ اردو ایݙو کھلیندے ہیں۔ دل دل پاکستان والا چیپٹر پڑھدے پئے ہیں۔ ایݙوں ہک تے ݙو تے ترے تے چار تے پنج، ایݙوں پنج سوال ہن۔ اے اساں کرݨے ہن۔ واقفیت عامہ دی بک کمپلیٹ تھی ڳئی ہے۔ اسلامیات ݙو چیپٹر رہ ڳئے ہن، اردو دے وی چار رہ ڳئے ہن۔ انگلش دے ایویں چار پنج اوندے چیپٹر رہ ڳئے ہن، میتھ دے ݙو رہ ڳئے ہن۔ اساݙیاں بکاں ہݨ ختم تھیوݨ آلیاں ہن تے ایہو جیڑھا نواں مہینہ لڳ ڳئے، ہیندے وچ اساݙے ہݨ کچے پیپر we تھیوݨے ہن۔ اے اتھاں پین رکھدے پئے ہیں کیونکہ ہوا نال ایں بند تھی ویندی ہے، ولا ایویں جلدی جلدی کھول گھنوں۔ بھائی پین ݙیویں، ایݙو لکھداں۔ ایندے اتوں آلی۔ ہیٹھاں ڈٹھی پئی۔ تلے ونڄ پئی آئی۔ اے آ ڳئی ہے۔ ہݨ اردو دا کم شروع کریندے پئے ہیں۔ اذان آندے پئے ہن، نماز the time تھی ڳیا، ہݨ ڄلداں گھر ونڄ تڑ کریندے، تڑ کر تے ڄلدوں نماز پڑھدوں۔ تساں وی نماز پڑھی کرو، نماز نہ چھوڑی کرو، نماز اے جنت دی کنجی ہے پئی۔ اگر اساں ہݨ فریش تھی ڳیوں، ہݨ ڄلدے پئے ہیں، نماز پڑھدے ہیں۔ مسجد دے اندر پہنچ چکے ہیں، حالی تک یا کوئی نماز پڑھݨ کا نہیں آیا۔ اے ساݙی وستی وچ چھوٹی جی مسجد ہے پئی۔ ویور نماز پڑھ گھدی سے، ہݨ ڄلدے پئے ہیں گھر دی طرف۔ بھکھ لڳی ودی ہے، ڄل تے کھاندے ہیں روٹی۔ ویور ہݨ ڄلدے پئے ہیں ہوٹل توں، ڄل تے سالن گھندے ہیں تے روٹی کھاندے ہیں۔ اساں سالن ڳیا سے، لیکن گھن اساں سموسے آئے۔ ابو تاں روکیندا رہندے سموسے نہ کھادے کرو، لیکن اڄ گھن آئے ہوں سموسے۔ اساں ہݨ گھروں روٹی چا آئے ہوں، ہیں جا تے اساں ہݨ روٹی وی کھاندے پیوں۔ ݙو سموسے ہن تے روٹیاں ہن، اساں ہݨ روٹی کھاندے پیوں۔ اگر کھاوݨا ہے تاں موسٹ welcome, نہ تاں اساں کھاندے پیوں۔ چیک کرو، اساں روٹی دا ستیاناس کر گھدے سے تے ہݨ گھر ݙیوݨ ویندا پیاں، ایکوں گھر ݙے تے پاݨی دی بوتل چیساں۔ ساریاں دا کم لکھ گھدے ہن تے ہݨ ہوا تے سکون کریندا ٻیٹھاں۔ ݙیکھو، ہوا اڄ تاں ٹائٹ لڳدی پئی ہے۔ اگر اڄ دی ویڈیو تہاکوں پسند ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، پیارا سا کمنٹ کر ݙیو۔ اگر زندگی ہوئی تاں ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ اللہ حافظ۔